السلام علیکم۔ مروچی اش غوث بخش صابر لاتے بتل وانے، حرف دال وانے، حرف دال، باز باز حرف دال یاں۔ ہمیشہ چکو دگہ براں، اول بتل گوشیں، گڑ معنائی پہ اردو گوشیں، گڑ کارمردی گوشیں، کجا کجا استفادہ بی۔ مثل این جاگہاں۔ دائی یا دینبو باز بنت، زاگ سر لونڈ بیت۔ دائی یا دینبو باز بنت، زاگ سر لونڈ بیت۔ بہت سے منتظم ہو تو انتظام تباہ ہو جاتا ہے۔ کارمرزی۔ بازیں ایرادگری ءِ کار ءَ دیما روگ ءَ نہ ہلیت، چونکہ دائی باز بنت، گڈا زاگ ءِ سر لونڈ بیت۔ دروگ ءِ پد یکے یا دروگ ءِ کمبر کمبر انت۔ جھوٹ کا ناؤ کاغذ کی، جھوٹ کا ناؤ کاغذ کی۔ پہ دروگ چہ من رحیم داد ءِ نام ءَ زری برتہ، بلے دروگ ءِ پد یکے انت۔ دروگ دروگ، راست راست، سچ سچ ہے، جھوٹ جھوٹ ہے۔ سردار راست راست، دروگ دروگ، من شہداد ءِ ڈگار ءَ قدیم کرتہ۔ در ترا گوشاں، دیوال تو گوش دار۔ در ترا گوشاں، دیوال تو گوش دار۔ کسی کے توسط سے دوسرے کو تنبیہ۔ تو اے گپ حمزہ ءَ نہ گوشت، منا گوشت۔ در ترا گوشاں، دیوال تو گوش دار۔ دز یک دزی کنت، مال واہند صد گناہ۔ چور کا گناہ ایک، مالک کا گناہ 1000۔ چوری سے کیا سارائی بری؟ کئے سہی انت مالانا کئے بارت؟ دز یک دزی کنت، مال واہند صد گناہ، صد گناہ۔ دز ءِ مات تہ کد پیگ پچیت؟ چوری نہیں چھپتی، بکرے کی ماں کب تک خیر منائیں گی؟ نیت دست ءَ کپت، دز ءِ ماس تہ کد پیگ پچیت؟ دز بگو دزی کن، لوگ واجہ شیواری۔ چور کو چوری، مالک کو جاگنے کی تلقین کرنا، دو گلاپن کرنا، دو گلاپن کرنا۔ چونیں دوتل دوپوستیں مردمے، دز ءَ گوشی دزی کن، مال واجہ شیواری۔ دست نہ رسیت گوں سیال ءَ، جنت بکال ءَ۔ کمزور مارکانے کی نشانی۔ مال ءَ دزان جت، گل میر نوں شپانک ءَ جست۔ مال ءَ دزان جت، گل میر نوں شپانک ءَ جت۔ دست نہ رسی گوں سیال ءَ، جنت بکال ءَ۔ یا دست نہ رسی گوں ہر ءَ، گوں ہر ءَ، دست نہ رسی گوں ہر ءَ، گرک پالام کنت۔ دشمن وامی ہر کس دے پدا گرے۔ گالی ہدار ہے، جس کو دیا اور تم کو لوٹا دے گا۔ آسر خان ءَ بدی دات خیر محمد ءَ و رندی پمی گوشتی، پمی گوشتش، گوشت دشمن وامی ہر کس دے پدا گرے، پدا دنت ترا۔ دگرے نوکینا پہ وتی کونگا مدر۔ دگرے نوکینا پہ وتی کونگا مدر۔ کسی کے محل کو دیکھ کر اپنی جھونپڑی کو آگ نہیں لگانا چاہیے، نہیں لگانی چاہیے۔ ہر کسی دست بس انت۔ پہ دگرے نوکینا وتی کونگا کس نہ دیری دور نہ دنت۔ دگر دگر انت، جگر جگر انت، اپنا اپنا، غیر غیر۔ سکی ءَ آخر براس کار دنت۔ دگر دگر انت و جگر جگر انت۔ دل کہ نہ کشی، نان بہ تاپگ نہ پشی۔ چاہت نہ ہو تو دودھ بھی دوگ۔ اے جلگہیں بازار ءَ ابریشم نیست۔ تئی دل ءَ نہ کشت، دل کہ نہ کشی، نان تاپگ ءَ نہ پشی۔ دل مانگمان ءَ کشی کجا انت؟ خواہش بہ قدر انتظار۔ آ سرو دیگ شر نہ انت، آ سرو دیگ شر نہ انت۔ دلمانگی نہ کشیت کجا انت؟ دلمانگی نہ کشیت کہ جینیت۔ دل مانگمان ءَ کشی کہ جینیت۔ خواہش بہ قدر انتظار۔ آ سرو دیگ شر نہ انت۔ دلمانگی نہ کشیت، دلمانگی نہ کشیت کہ جینیت۔ شی پد واناں، ببخشید، اشتباہ ونت۔ دل مانگمان ءَ کشیت، دل مانگمان ءَ کشیت کہ جینیت۔ خواہش بہ قدر انتظار۔ آ سرو دیگ شر نہ انت، دلمانگی نہ کشیت کہ جینیت۔ دل ءَ پہ واجہ ءَ بدی مان نیست۔ آرزو ہی حصول مقصد کے لیے کافی نہیں۔ لنگی من پہ مرادیا گپتہ، لنگی من پہ مرادیا گپتہ، تو گوشے من ءَ بدے۔ راست انت کہ دل ءَ پہ واجہ ءَ بدی مان نیست۔ منتوار واجہ، تہ ہم نے وانتا، انشاءاللہ پد دگانی چندی گرین ادامہ دیں انشاءاللہ۔ صفحہ 66 انشاءاللہ۔